Bismillah ar-Rahman ar-Rahim. Nous allons la vidéo l'exercice 41, la page 21. Alors, nous allons l'exercice. Donc, soit x un nombre réel, on donne, donc on a l'expression A, l'expression B. La première question, factoriser l'expression A. Alors, nous avons l'expression A, les rois, x moins 3 le tout au carré moins 1. Donc on va factoriser cette expression et on va l'écrire sous forme des facteurs. أول ملاحظة أولا كالمعتاد نتعرفوا على l'écriture ديالنا. Donc puisque عندنا l'abstraction خارجة على les parenthèses, alors عندنا les termes يعني la première partie هي هذه و la deuxième partie هي 1. Alors هذه c'est une identité remarquable ولكن إلا مشينا نطبقوها l'identité remarquable pardon نذكر بها هي اللي هي a moins b le tout au carré. هذه كيمكن لنا نكتبوها sous forme ديال soustraction ou addition a au carré. On a b au carré. Le deuxième terme il y a 2 fois a fois b. ولكن ما يمكنش لينا نطبقوها هنا باسكو الا طبقناها غادي نكونوا نديروا الديفلوبمون وغادي نكونوا بعدنا على الكيسيون اللي مطلوبه هنا. الوغ خصنا نفكروا بطريقه واحده اخرى. ملي كنلاحظوا في ليكريتور كلها قلنا sous forme d'une soustraction. Le premier terme sous forme d'un carré ou le deuxième terme اللي هو 1 هذا كيخلينا نفكروا في هذه ليدونتيتي روماركابل a au carré moins b au carré اللي هي soustraction ولكن لو carré moins un carré اللي هي كيمكن لنا نحولوها sous forme de deux facteurs. Le premier facteur soustraction et le deuxième addition ولا العكس. alors غادي ناخذوا a moins b وهنا a plus b بيناتهم bien sûr la multiplication. هذه هي a au carré. هنا ما عندناش بي او كاري ولكن كيمكن لنا نضيفوا هنا لو كاري باسكو 1 او كاري كتبقى دائما 1. الوغ عندنا سو فورم دين ايدونتيتي اللي كتابه كلها ا او كاري. هذه هي ا اللي تلعب الدور ديال ا و 1 غادي يلعب الدور ديال بي. الوغ كيمكن لنا نحولوا هاد ليكريتور دائما لدو فاكتور كما قلنا ملتيبليي بار عندنا تكون عندنا لا ملتيبليكاسيون. لو بروميي فاكتور سوستراكسيون لو دوزيام غادي يكون اديسيون او العكس كما قلنا. هنا ناخذوا لو تيرم يعني هاد لا باز ا اللي هي x moins 3 x moins 3 ا ديالنا ونورمالمون خصنا نديرها اونتر بارونتيز باش نربحوا شويه الوقت. لا داعي لذلك لان غادي يكونوا لي بارونتيز بريسيدون سيني بلس يعني حتى شي حاجه ما غتغير. هنا موان يعني موان بي لا ميم شوز. هنا x moins 3 اللي هي a وهنا 1. alors on va simplifier. le premier facteur x moins 3 moins 1 donc x غنحافظوا عليها moins 3 moins 1 c'est moins 4 multiplié par x moins 3 plus 1 c'est moins 2. voilà on a factorisé l'expression A. نمشيو الآن l'expression deuxième question. calculer ou bien simplifier l'expression A moins 1 tiers B. أول حاجة on va remplacer A par يعني leur valeur يعني la valeur ديالها ou bien l'expression اللي كتعبر عليها. حنا كنلاحظوا عندنا دوز اكسبرسيون اللي كيعبروا على A. عندنا l'expression الأصلية وعندنا l'expression اللي هي factorisée اللي هي على هاد لا فورم. الوغ بويسك دائما ممكن نبغيو نديرو لي كالكول ولا سامبليفيكاسيون دائما من الاحسن كيكون عندنا لي تيرم او بيان كتكون ليكريتور ديفلوبي. الوغ غادي ناخذوا هاد نعوضوا هذه الاصليه اللي عندنا ونديروا لها الديفلوبمون باش نقدروا نديروا نحصلوا على لي كالكول او بيان سامبليفيكاسيون. الوغ نعوضوا ليكريتور ا ب x moins 3 au carré moins 1 دونك هذه كلها l'écriture A moins 1 tiers la même chose نمشيو نعوضو ب B اللي هي 3x au carré plus 3x moins 18. alors هنا هاد لي كروشي كيمكن لنا نحيدوهم لان بريسيدون سيني بلس حاجه ما غاديش تغير لي سيني. alors on va développer هاد ليكريتور. كنلاحظوا هنا identité remarquable a x moins 3 le tout au carré اللي هي a moins b au carré. donc يمكن لنا نحولوها ل 3 termes soustraction et addition. alors soustraction et addition donc x au carré كتبقى x au carré. le dernier terme 3 au carré غادي يكون هو 9 اللي هو 9. هنا 2 fois x fois 3 اللي هي 6x. كنلاحظوا كنديرها مباشره لان هادشي سبقنا شفناه وما نساوش موان زا. فوالا الان نمشي ننتقل لا دوزيام بارتي. كيمكن لنا ايضا هنا واحد الملاحظه كما قلنا كيمكن لنا نديرو هنا لي كروشي ولا لي بارونتيز ولكن لا داعي لذلك. هنا عندك اختيارين يا اما لاحظوا ما حطيتش الموان ولا البلس لان عندي اختيار يا اما اون فا ديفلوبي سولمون 1 sur 3 في هاد لوكا غادي ندير الموان
ونفتح le crochet إلا كنت باغي ندير غير 1 sur 3 ولا on va développer moins 1 sur 3 وفي هذا لوكا غادي يكون عندنا لي سيني خصنا نكونوا نضبطوهم مزيان. الوغ غندير يعني لا دوزيام شوا غادي نخلي موان اون ديفلوب يعني ندير ديستريبيتيفيتي فقط ديال 1 sur 3 ولكن في هذا لوكا ضروري نفتحوا البارونتيز. دونك اون فا ديستريبيي سولمون 1 sur 3 1 sur 3 fois 3 x au carré on va simplifier par 3 وكتبقى لنا فقط x au carré plus 1 sur 3 fois 3x نفس الشيء on va simplifier par 3 وتبقى لنا فقط x moins 1 sur 3 fois 18 يعني 18 sur 3 اللي هي moins 6. Voilà. Alors donc هذه la première partie 9 moins 1 c'est 8 alors غتكون عندنا x au carré moins 6x plus 8 on va éliminer ces parenthèses précédent signe moins alors ندخلوا مباشرة كما قلنا هنا عندنا لو سيني بلس غتولي لنا moins x au carré moins x plus 6 on simplifie donc عندنا x au carré و x moins x au carré sont semblables متشابهين في l'inconnu ومتشابهين في البويسونس et plus que ça sont deux termes les huma opposés donc la somme d'eux égale à 0 moins 6x moins x c'est moins 7x voilà plus 8 plus 6 c'est plus 14. Voilà on a simplifié ou bien on a calculé normalement simplification هذا ماشي الكالكول لان الكالكول كيقال بالنسبه لي نمبر كوني دونك بويسك بقى لنا فقط واحد لانكوني دونك on a simplifié هذه l'écriture. نمشيو الان la troisième question, on déduire la forme factorisée de B. Donc on va factoriser cette expression liée B puisque on déduire donc غادي نحاولوا نستعملوا هذه l'expression. اشنو شفنا donc on a في la deuxième question بان A moins 1 tiers B égale moins 7x plus 14. لاحظوا هنا هذه l'expression on peut يعني نقدروا نديروا لها الفاكتوريزاسيون. On peut la factoriser par moins 7 ou bien par 7. هنا باش نقلبوا factoriser B يعني غنديروا بحال الشكل ديال لي زيكواسيون غادي نتخلصوا من هذا A نديوها لو دوزيام مومبر نحاولوا نقلبوا فقط على نخليو غير B. الوغ غتكون عندنا هنا moins 1 tiers B اللي غتبقى لينا هنا on peut factoriser par moins 7 غتبقى لينا x هنا 14 هذه راه بلس 14 اللي هي moins 2 fois moins 7. الوغ إلا درنا فاكتوريزاسيون بار موان 7 دونك غتبقى لنا موان 2 يعني بلس موان 2 اللي هي موان 2 خصنا نردوا البال هنا اللي دار الفاكتوريزاسيون فقط ب 7 غتبقى له موان اكس بلس 2 ولكن مادام درنا موان 7 يعني اون شونج لي سيني يعني بحال درنا فاكتوريزاسيون حتى بالموان. الوغ كما قلنا هاد الأ هاد لو تيرم أ كما شفنا في لي زيكواسيون غندوه لو دوزيام تيرم غتولي لنا موان أ اون شونج لو سيني دو أ كي بريسيد لو تيرم أ égal donc نواصلوا الان pour باش نحسبوا تبقى لنا b on va multiplier donc on va multiplier par moins 3 voilà donc on va multiplier par moins 3 هذا le terme هذا le membre pardon وفي نفس الوقت on va يعني multiplier par moins 3 هذا le membre on va multiplier par le même nombre اللي هو moins 3 donc هنا غتبقى لنا فقط b باسكو غتكون عندنا moins 3 وعندنا moins 3 لتحت donc on va simplifier هنا moins 3 fois moins 7 غتبقى لنا تولي لنا 21 fois x moins 2 fois moins 3 fois moins a c'est plus 3a ملاحظ 3a au même temps 3a غتكون عندنا ناخذوا لها ليكسبرسيون فاكتوريزي ديالها سواء ناخذوا هذا او لهذا او لهذا سي ميو ناخذوا اللي هو فاكتوريزي اللي هو x moins 4 fois x moins 2 x moins 4 fois x moins 2 دونك هنا تجاوزت عده مراحل او ميم طون جي ملتيبليي بار موان 3 وفي نفس الوقت عوضت ا بهذا ليكريتور ديالها. الوغ اش كتلاحظوا الان بالنسبه لبي donc on a deux termes, le premier terme et le deuxième terme parce que on a l'addition. On a un facteur commun ما بين هاد les deux termes اللي هو x moins 2 x moins 2. Donc on va factoriser par x moins 2. كيبقى لنا هنا 21 le terme كيبقى لنا هاد le facteur 21 plus هنا كيبقى 3 fois x moins 4. ونغلقوا les parenthèses.
وهنا في الحقيقه اصلا خصنا نديرو هنا ولا باردون عندنا لا ملتيبليكاسيون ماشي ضروري نوضعوا لي بارونتيز. الوغ ça y est on a factorisé b كيبقى لينا فقط ندير واحد السامبليفيكاسيون بالنسبه لو دوزيام فاكتور دونك x moins 2 donc 21 3 fois x plus 3x plus donc 3 fois moins 4 c'est moins 12 égale x moins 2 fois donc 21 moins 12 c'est 9 plus 3x. Voilà, on a factorisé l'expression b ou on peut factoriser par 3 وغادي يصبحوا لنا 3 facteurs اللي بغا يديرهم. donc غتكون عندنا 3 fois x moins 2 donc هذه remarque fois donc كتبقى لنا هنا 3 plus x ou bien x plus 3 كنحصلوا على هاد l'écriture.